መንግስቲ ዜጋታቱ ምዕሩይ ዝርግሐ አገልግሎት ጥዕና ክረኽቡ ምእንቲ ገዚፍ ጻዕሪ ይኽካየድ ጸኒሖም በብግዜኡ ዝተዋህደዳ ትካላት ድማ ህብረተሰብ ዝህቦ አገልግሎት አፍልጦ ሕብረተሰብ ኣብ ጥዕና ከባቢ ምባል ልዑል አስተዋጽኦ ይገብሩ ኣለዋ በብእዋኑ ዝካየድ ዘሎ ወፍሪ ክታበት ድማ ኣካል ናይዚ እዩ ወኪል ኤሪና ብርሃነ ፀሓይ ብዛዕባ ብዞባ ዓንሰባ ዝካየድ ወፍሪ ክታበት ህጻናት ኣመልኪቱ ንዝዳለወ ጸብጻብ ፍሮይ ንፍጹም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዞባ ዓንሰባ ዝካየድ ወፍሪ ክታበት ኣብ ምክልኻል ዝተፈላለዩ ሕማማትን ምውሓዝ ጥዕና ህጻናትን ልዑል ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕናቱ ዞባ ሓላፊ ስድራ ቤትን ኮመን ኣቶ ዮሃንስ ገሹ ገሊጾም አቶ ዮሐንስ ኔሪና ብዛሃብ ሓበሬታ ነብስ ወከፍ ዝተወልደ ህፃን አገልግሎት ክታበት ንኸረክብ ምእንቲ ሚኒስትሪ ጥዕና ክሳብ ርሑቕ ገጠራት ከም ዝንቀሳቐስ በቲ ዝወሃብ ክታበት ድማ ቶም ንህፃናት ብቐሊሉ ዘጥቅዑ ሕማማት ክጠፍኡ ከም ዝኽኣሉ ረድዮም ክታበት ክጠፍኣ ኣለወን ዝበሃል ሕማማት ሰለስተ ሕማማት ኣለዋ ሓደ ንፍዮ ካልኣይ ፖሊዮ ሳልሳይ እውን ቴታኖስ ንብላ እያ ነዘን ሕማማት እዚኣተን ቀጻሊ ዝኾነ ዳህሳስ ኢና ነካይደለን ኣብቲ ቀጻል ነካይዱ ዳህሳስ ክሳብ ሕጂ ዛጊስ ረኸብና የለን ሕብረተሰብ ከዓ እንድሕር ደኣ ናይ ንፍዮ ምልክት ኣብ ገለ ህፃናት ወይ ኣብ ገለ ሰባት እንድሕር ተራእዩ ቀልጢፎም ኣብ ጥቃኦም ዘሎ ትካል ጥዕና ክሕብሩ እቶም ጥዕና ትካል ከዓ ብመገዶም እቲ ክውሰድ ዝግብኦ ስጉምቲ ክወስዱ ህፃናት ብሰንክራሕ ክትካላት ጥዕና ናይ ክታበት ግዜ ንኸይሓልፎም ኣብ ነብሲ ወከፍ ንዞባ ቆወምትን ተንቀሳቐስትን ንቑጣታት ብምኽፋት ኣገልግሎት ክታበት ከም ዝወሃብ ዝጠቐሰ ኣቶ ዮሃንስ ሕብረተሰብ ኣብ ኣገዳስነት ክታበት ዘለዎ ኣፍልጦ እናበረኸ ይመጽእ ከም ዘሎ እዚ ድማ ውፅኢት ናይቲ ወፍሪ ዓቢ ተራ ይፃወት ምህላው ረድዮም ናይ ኩሉ ተሳትፎ ብፍላይ ናይቶም ኣባላት ትካላት ጥዕና ዘለዎም ሰብ ሞያ ጥዕና ውፍያት ኮይኖም ነዚ ኣገልግሎት ክህቡ ብፍላይ ተመብርሑ ቆጠራት ዘለዉ ግዜኦምን ተኣሽሙን ከይበሉ ነዚ ነገራት ዕውት ገብርዎ ክኢሎም ማለት እዩ ብተወሳኺ እውን እቲ ሕብረተሰብ ኣብ ክታበት ዘለዎ ኣፍልጦ ስለ ዝበረኸ ደቁ ኣብ እዋን እናመፀ ክኽትብ ስለ ዝኸኣለ እዚ ሸፈነ እዚ ክመፅእ ክኢሉ ማለት እዩ ክታበት ፀረ ዓባይ ሰዓል ፀረ ቴታኖስ ፀረ ነድሪ ሳምቡ ፀረ ንፍዮ ፀረ ፖሊዮን ካልኦትን ኣብ ዞባ ዓንሰባ ብሰፊሑ ካብ ዝወሃቡ ምዃኖም ምትሕብባር ህዝብና ማሕደርቲ ከባብን ኣብ ምዕዋት ናይቲ መደብ ድማ ዝምስገን ከም ዝኾነ ብምምልካት ኣብዚ ዓመት እዚ ሸፈነ ክታበት ልዕሊ 80 ሚእታዊት ከም ዝነበረ ረድዮም እዚአን 8 ዓይነት ክታበት ንህፃናት ንትሕቲ 1 ዓመት ንዘሎ ህፃናት بسرعة أجابة وهم مالتي تنهبلو أجابة كا كل جزء أبتكالت عنا معلتاوي زي أقول بس زي كم ذرهم نجبر نتم عنا كلاي كا تم كابتكالت عنا رح يقوم زلوا حبرة سب أو رح حنسب نايبس إحكام ملاس مدب غير كا كتابة كم ذرهم نجبر اتصال ساي كا أبرح قطر زلوا كاب عنا تكالت أبي أم زرحوا ويزيد عمهم بناك أمام تا ويكرس مريت ويكا موقع عليهم مسأن شجرو فليات كبابها أب ثلاث ورحي وأب كلتا ثلاث ورحي حنسب ناخذنا نخم زخطة بنجبر مالتي حجيزي بزتوها هذا ملك مس أكايدنا يو تي مدب شفنا كتابة أبزوبا لعلي 8 مئتاويت ويكا كابت معك أني على ما ودت عنا حتىنا نلعب خمزلو شفنا تي صبصباتنا يحبر مالتي أصعبوات يوهنس حدا هتان ولد مسبلا بعمت كل تجزي فيتامين A بملكع كتابت كوهاب وخمزلو بمحبر سلاتي بسرعة السلاسل وفر كتابت نهت أنا زجود حمامات أبتحت أوض التركات وخمس قالوا تايسو سدرا بيتات هبدوكم زخنا ملكة حمامات مزري وتغلاتي فهم نابتكالات عنا خوس دوامن زوهابهم ناي كتابت كارد بقبوك عقبونا زخاخيرون أبتخل الأوان نزوم تحت حموش عام زلو هتانات أب عمت كل التجزئة زي فيتامين A وفرون نكايدنا زي نكايد لهم هنا تايو فيتامين A نهت أنات كاب حمامي كلا خل اللهم كاب عورتي كلا خل اللهم كوسعتي كلا خل ناينفيو نايم كلا خل عمون تقول تحت اللوا إذا سلوز هنا بمدب قل عاولد مسبلة أكاب شد شورحي ندحريت أبتسرع عن كتابة مدب تمتيو فيتامين A وصل أنت تصنيح فيتامين A هو بسترفق إنه كلهم تحت حموش تعمت ذلوه أنات أب عمت كل التجزئة مدب تسريعون كلهم فيتامين A كم زرخبو نجبر مالتي أب جنفر منيسر عنا زوبا عن صباح على في صدرا بيتون كومنات يوهانس قشو موداتا حبرة سبح فشا ولدد ما بفلاي أقداس النت كتابة تجنزيبهم هت أنا تابعوانو أقللوت كتابة نقرخبو كتعرو التحساسيبهم مبلشاو مسمر رسح فساسي ابتعنا حبرتسب زخطلو صعبين كابو حليفون كبابي بمبكال قرما كتما مدوان زهلو آلو توصلوها قليل ايكونن سلازي دما هزبين هزب بقبو ترديو نمسمر رسح فساسي بقبو كتكامو لي قبا
ብዛዕባ እዚ ዮናታን ያዕብዮ ንዝዳለዎ ጸብጻብ ኤልሳ ተስፋ ማርያም ከተቀርበልና ነበርቲ ከተማ ኣስመራ ኣብ ኣጠቓቕማ መስመር ረሳሕ ፈሳሲ ዝጸንሖም ኣፍልጦ ብምብራኽ ካብ ገዝኦም ንዝጅምር መስመር ብግቡእ ክጥቀምሉ ሓላፊ ጨንፈር ረሳሕ ፈሳሲ ጂኦሜትሪ ሓይሊ ኣብ መለስ ኣዘኻኺሮም ጂኦሜትሪ ሓይሊ ኣብ ኒኤሪና ብዛሃቦ ሓበሬታ ውሕሉል ኣጠቓቕማን ጽፉፍ ኣተሓሕዛን ዓይኒ ምድርን መስመር ረሳሕ ፈሳስን ኣብ ውሕስነት ጥዕና ነበርቲ ዘለዎ ኣስተዋጽኦ ልዑል ምዃኑ ብምጥቃስ ደረቕ ርስሓት ይኹን ካልእ ዓጋቲ ኣብ ክንዲ ኣብ መስመር ረሳሕ ፈሳሲ ንዕኡ ኣብ ዝተዳለወ ዋጋንእ ክጓሓፍ ኣዘኻኺሮም استخدم متن بخفض ريت يكون بأنا ومزج جنفر ما يرسح فساد زلوا اتزعكل تعرنا كايدنا اتزعجمات من كم زلك عب حزبي أتقام أنا اتفاق لاترين وين حزب حين مدرسة بها بجبو اعترض أنصل زلوا حزبي أزيون بس وزاز اليو عينات كون يسمعني نتحزب المردو نعتم تقوم مخانون مخان كل كعزواهم زلوا زخبر يخبر دوز عينات أسرار حاولنا رينا بزح عملت كم السادسي أو حال عين مدرن تايتر مسيلوكا قلب على المسحلفة فرسي عزمي ستي اسمه بحفي قبله بيدون لقرله كنت ناقص قدو أبت بيدون كنت ندربيه تمليسهم أبتنا حزب عين مدرن قبله إذن حزب عين مدرن حزب كله أقل قال سلازقاني كابتن يتتك عملنا تقبله انتاي ما تمسيلوكا نايم عبسي نزل أسعيبو ጂኦሜትሪ ሓይሊ ኣብ ሓድሽ መስመር ረሳሕ ፈሳሲ ከኣትወሎም ብነበርቲ ሰሜናውን ደቡባውን ከባቢታት ኣስመራ ብዝቐረበሎም ጠለብ መሰረት ካብ ኣባይቲ ናብ ቀንዲ መስመር ረሳሕ ፈሳሲ ዝሕወስ 188 ሓደስቲ መስመራት ከም ተዘርግሐ 6560 ሜትሮ ናይ ጎደና መስመር ረሳሕ ፈሳሲ ከም ተጸገነ 340 ዝተበላሸው መኽደኒ ፋኛትራ ከም ተዓረየ ከምኡውን 1012 ብድበት ዝተዓብሳ ፋኛትራታት ከም ተጸረጋ ገሊጹ ካብ ነበርቲ ምምሕዳር ከባቢ ኣባሻውል ወይዘሮ ትብለጽ ገብረ ማርያምን ኣቶ ዓብደልከሪም ሲዒድን ኣብ ዝሃቡ ርእይቶ ህዝቢ ኣብ ከባቢኡ ዝርከብ ዓይኒ ምድርን መስመር ረሳሕ ፈሳስን ብጽሬት ክሕዝን ኣብ ዝበላሸወሉ ኣብ ምጽጋንን ተበግሶ ክወስድ ብምዝኻር ብወገኖም ናይ ዓይኒ ምድርን መስመር ረሳሕ ፈሳስን ጸገማት ንዝነበረን 12 ስድራ ቤታት ተሓባቢሮም ከም ዝሰርሑለን ሓቢሮም ሽቃቅ የብሉ ዝገዛውቲ እዚ ኩሉ ሰብ ዝፈልጦ ሽቃቅኒ መኽዓው ማይኒ ከም ዘይብሉ ክንደይ ብዙሕ ሽግር ንሕልፈ ነርና ኢና حجي كن مسجنا نهلا فنات رأت ونالو. لتصقمزي المفتاح قدم منقسع كنا نسبه نحنا بمحبر تطرنيفنا ما زجاجة بيت سحاتنا كفيلنا مسمرنا رأس حماين تولنا والدي. نباري معسكر دندن ممهر ጸጋይ ክፍላይ ብግዲኡ ምብልሻው መስመር ረሳሕ ፈሳሲ ኣብ ጥዕና ነበርቲ ዘስዕቡ ሃስያት ቀሊል ከም ዘይኮነ ብምግንዛብ ምምሕዳር ዞባ ብገዚፍ ወጻኢ ንዘዋደዶ መስመር ረሳሕ ፈሳሲ ህዝቢ ብጥንቃቐ ክሕዞ ጓሓፍ ኣብ ዘይግብኦ ቦቱ ዝጓሓፍ ድማ መቕጻዕቲ ክብየነሉ ኣዘኻኺሮም ኣብዚ ሕጂ እዋን ግን ነዚ ከም ዝመሰለ ሳዕብን ኣብ ጥዕናውን ሓሳዩ ምክንያቱስ ጽሬት ኣደጥዕና ጽሬት እንድሕር የለኻኒ ኣብ ከባቢኻ ኩሉ ግዜ حساين قدايني أبتعنا ون أسكانيرو أجيك الناس تردي من قصدي أبتعرّاي تبقسوا له زرع على درجة حيالة نترات مثل له هم يلون أبذل لنا يبصحون وكل خناتات فقات أنت تصنعه بكلات عاليو نتعنانا زيادة زحاشة من قد فترنا تثبيت لنا بزي حزوة له من قد تخير غاني أنت بداي صبوك عند حونكا زت أرات رايكونا سلزم سكفتنا زنبري حجي تعاليو زيادة هنكوتانا نتيجة سنحة زيادة تما حيشو بصبو من قد خيتنا تسفان كده أكايدي سرح من محدار أباشاول ويزرو الدهب أباي بزعبا وحساد طغام عين مدرن مسمر رسح فساس ماينا ملكيتا نافذ بياب زم حلال فتو لبوا مسرت ريت بغزاها سلز جمر نبرتي أب غزاوتم زركب عين مدرن مسمر رسح فساسن كتففو تلابيان تمالي أبز تخيده 106 كيلومتر الشفنة ربعي مدرخ تور ديافنيخ إرترا وتغلى رماي مرهاو قدوس بدمر جزيه شبعي ترتا كم زحزة كابتي بوتاز بتحن حبريتها ملكيتهم ملو تحستو أماني دالازر
تمالي أبستخير ربع مدرخ تور دي أفينر إرتراوي تقلدماي مرهاوي قدوس شامناي درجة حزو الدور دحر مفتامو بدمر جيزه ناب شاب عيتر توريدوم نزي تمالي تررت عقبتات زد تقللن 160 كيلومتر شفنن مدرخ سبانياوي تقلدماي روبن فرنانديز يتعويت اللوم روبن فرنانديز نتكال أي درجة زحزو أوسترياوي باتريكو هونارد بحد دقن 38 كاليتن بريزو نبينيو حنص أزرقيصوم مرهاوي قدوس دما كابز سبانياوي تقلدماي حد دقن 53 كاليتن دحريو ناب مزازمي بوتا بصيحوم بزي مسرت تمالي دموق عوض زمزقب اسبانياوي روبن فرنانديز بدمر جيزي 13 ساعات 22 دقيقة بيج أماليا كلبسكي للوم أسترياوي باتريك هونارد بحد دقيقة 3 كالإيتن كالأي إيطالياوي ديفيد فيرمولو حد دقيقة 39 كالإيتن دحيرو سالساي درجة حيزوم اللوم أب سالساي مدرخ أما بل 27 ترتا تسريع زنبر مرهاوي قدوس تمالي بزمزقب وصيت بوهل الجيزي نابي شابعي توريدو مس 10 بلوصات تقدمتي تسريع اللوم مرهاوي مس 3 بلوصات تقدمتي تسريعو بوديوم كديب انتدا خوينو تنصيفو لزلو ني حد دقن 39 كالئتن اب زقصلا 3 مدرخات كوردو كغدديوم حيزو زلو درجه جن ازي بولص مخانو مردو ايصغمن اب زوددر زبلص درجه حيزو زلو ايرتراوي تقدماي دانيال تقل هيمانوت كوينو قدمي 3 عامات بوهل الجيزه شارشاي ترتحيزو مفصامو يذكر حمشا مدرخ تور دي افينر حصير رحقت 79 كيلومتر يكشفن تررت عقبتات مس مخانو جن اب جيزه تقدمتي لوط يكمص تصبيتالوم أب كتما أبصال شودن بزنبرا وحدات إيرتراين عدتات زغمه جوجل حدر سماتات نمأليام حلافنا نوصل لهم 54 سدرا سوات نايم حب عمام قصلهم خانو وكيلت جوجله وزيره يفتر الله دباس الرقاقيتان وزيره يفتر الله مستوم بيت جوجله زقله سدرا بيت سوات أبز قبرو تركب بتي شعات أبلا زنبر أو جوجله نمألي سدرا سوات أب كلتشن شعاتن كم جمرو أبزو وانز دما سلسة كاب أبلاتو بستفلالي تقامات كوان تقارتا اتنسترفا يقصلهم هلان حبيران سدرا سماتات سدرا نفسو كف مقارت ناس نزدست مقر زلو زيغا زبلت وزيره يفتر الله نتوما ببيت صحفة منستر عيون سبا ودحنتن بقربا خركبو زخالو تقاليتي ناي كورس انجلوت دحر مقبر ابرستي ورحاو زوهاب كفليت نفسو كفهم كلت تشحن أقفا أبركيتان اتوم سترا سوات بوغنوم سالا منقسن حزبن ايرترا مامي قومي نبرو كم زلو بمحبار ابي جوجل لحدر سماتات تطرنيفن نزلو ايرتراوያን نبرتي كتما ابصاله امسغينوم بزناب تبحقيقو نمنقسقاسه تشكركرتي ያጽጋም ኮይኑ ዘሎ ናይ ሓመድ ጽርግያ መስመር ጎኘ ተካውዳ ኣብ ዕለታዊ መነባብሮም ዕንቅፋት ይኾኖም ብምህላው ዝምልከቱ ኣካል ቆላሕታ ክገብረሉ ተገልገል ተጸውዖም ንሳቶም ኔሪና ብዝሃቦ ርእይቶ ብሰንኪ ምብልሻው ጽርግያ ህዝቢ ካብ ናብን ብስሉጥነት ክንቀሳቀስ ተሸጊሩ ብምህላው ኣብ ምጽጋኑ ካብኣቶም ዝሕተት ከማሉ ድልዋት ምዃኖም ኣረጋጊጾም አቶ አብደልቃድር አሊ ሸላልን አቶ አሊ ማዓጡቅን ኔሪና ብዝሃቦ ሓበሬታ ብሰንኪ ምብልሻው ናይቲ መስመር አገልግሎት መጓዓዝያ የቋርጾም ጥራይ ዘይኮነ ብፍላይ ነፍሰ ጾራትን ህፃናትን ሕክምናዊ ረድኤት ክረኽቡ ኣዝዩ ኣሸጋሪ ከም ዝኾነ ገሊጾም እቲ መስመር ምስ ነፍሲ ወከፍ ዝናብ መሊሱ ይበላሸሎ ዝበለ አቶ ኢብራሂም አደም ብወገኑ ናይ ማሽነሪ ሓገዝ ምስ ዝግበረሎም ብጉልበቶምን ገንዘቦምን ክሳተፉ ድልዋት ምህላዎም ኣነፂሩ صبركم تعذبتنا زقصل أهجروا زيناي مسانا صنعهم أب زينات هجرات وصاي ب28 نحاسه ኣብ ምብራዊ ሸነኽ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ዕጡቕ ጉጅለ M23 ብዝተኻየደ ሓድሽ ግጭት ሓደ ወታደር ናይቲ ኣብታ ሃገር ተዋፊሩ ዝርከብ ሰራዊት ዓቃብ ሰላም ክቕተል እንከሎ ሰለስተ ካልኦት ከም ዝቆሰሉ ማዕከና ዜና ቃልሐን እቲ ግጭት ኣብታ ሃገር ተዋፊሩ ዝርከብ ሰራዊት ዓቃብ ሰላም ምስ ሰራዊት መንግስቲ ብምውጋን ካብ ምብራቃዊት ከተማ ጎማ 15 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ኪባታ ዝተባሃለ ስፍራ ዓስኪሩ ንዘሎ ዕጡቕ ጉጅለ M23 ሃንደበታዊ መጥቃዕቲ ድሕሪ ምኽፋቶም ከም ተወልዐ ተፈሊጡ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝርከብ በቤት ጽሕፈት ዓቃብ ሰላም ውድብ ሕብራት ሃገራት ኣብ ልዕሊ ሰራዊቱ ብዝወረደ ጉድኣት እኳ እንተተኣመነ መንነት ናይቲ ዝተቐትለ ይኹን ዝቆሰለ ግዳያት ካብ ምግላጽ ግና ተቆጢብሎም ኣብ ዝሓለፈ ሳምንታት ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ተዋፊሩ ዝርከብ ሰራዊት ዓቃብ ሰላም ኣንጻር ዕጡቕ ጉጅለ M23 መጥቃዕቲ ክካየድ ምዃኑ ብወግዒ ካብ ዝእውጅ ንድሓር ብነፈርቲ ውግእ ዝተሰነየ መጥቃዕትታት ከም ዘካየደ ከም ሳዕቤኑ ድማ ሓያሎ ሰላማውያን ሰባት ግዳይ ይኾኑ ከም ዘለዉ ጸብጻባት የመልክቱ
ካብ ታንዛንያ ደቡብ አፍሪካን ማላውን ዝተዋፀ ዓቃብ ሰላም ሰራዊት ውድብ ሕብራት ሃገራት ምስ ሰራዊት መንግስቲ ብምውጋን አንጻር ዕጡቅ ሓይሊ M23 ክገጥም ምጅማሩ ንኩነታት ናይታ ብምትእታው ግዳማውያን ሓይልታት ሰላም ተዘሪጉ ዘሎ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ መሊሱ ዝሕምርግ ክኸውን ከም ዝኽእል እዮም ሓያሎ ወገናት ስጋቶም ዝገልጹ ዘለዎም ካብ ወርሒ ግንቦት 2012 ነጀው ኣብ መንጎዞም ክልተ ወገናት ብዝተኻየደ ዕጥቃዊ ግጭት ልዕሊ 2.5 ሚልዮን ዜጋታት ሃገር ናብ ካልእ ከባቢታት ክጉዕዙ ክግደዱ ከለዉ ልዕሊ 500,000 ድማ ናብ ጎረባብቲ ሃገራት ሩዋንዳን ኡጋንዳን ከም ተሰዱ ጸብጻባት የመልክቱ